زاگری گاراں، لیب کا، لیب کا، من قربان باتاں تی بانک نامے، لیب کا، ابا تی شیرا کاری۔ ابا منی بانک شیرا کاری۔ من کاراں سجنا کلیئر کنا، بانک شیر دیں ہوتیا۔ مگری قربانا، قربان ہوتی بانک نامے۔ بیا قربانا بیا۔ ماوا والے، چٹنی والے۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ، خیریت ہے؟ واجہ وش جوڑے؟ شکری واجہ۔ ہاں واجہ، حال کن جوڑے وش؟ اللہ پاک۔ شکری واجہ، ماوائی چٹنی آچاری چی لوٹے تو؟ ایشی چنچو؟ ایشی واجہ 100 کلداری۔ 100 کلدار؟ جی ہو۔ واجہ سدا باز مہنگا نہیں؟ جی واجہ، ہمانگو مہنگا ہے، مارا ہچ گناہ و قصور نہیں۔ مہنگائی حالا تو نزانے زانا۔ مہنگائی مرچاں سک باز ہیں۔ شریں واجہ، تو منا 10 کلدار بدے گا۔ 10 کلدار و نرسی واجہ۔ من غریب ہے، تو منا 10 کلدار بدے۔ ما کجا سیرے نہ زانا، ما بھی غریب ہے۔ 10 کلدار کجا پورا کا؟ چکانی واسطہ۔ 15 100 کلدار کلو ہے، کجا پورا واجہ کا؟ مہربانی کا، منا 10 کلدار پورا نہ کا بلے۔ واجہ مہربانی کا۔ من چون بکنی واجہ؟ بزی واجہ۔ واجہ، اے 10 کلدارے گی؟ 10 کلدارے نہ ملی واجہ، 10 کلدارے نہ ملی۔ واجہ کمو مسترے، کمو چکانی واسطہ۔ من چون بکناں واجہ، سدے بزور۔ سدے منا گنجائش نہیں۔ گنجائش نہیں، من چون کناں؟ شریں واجہ۔ شر۔ ماوا والے، چٹنی والے، ماوا والے، چٹنی والے، ماوا والے، ماوا والے۔ بیاہیں گدیں، گدیں، بیاہیں گدیں۔ بیاہیں وشیں گدیں، بیاہیں گدیں۔ جارجیٹ وال۔ بیاہیں گدیں۔ بیاہیں بلوچی گدیں، جارجیٹ وال، بیاہیں گد۔ وشیں گد، بلوچی گد۔ بیاہیں، بیاہیں وشیں گد، سستا گد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وش برابر؟ وشے برابر ہے۔ شکر اللہ۔ واجہ چونے چونے گد گون ترا؟ واجہ شوقی شوقی گدا، بلوچی گدا، جارجٹ، جالار، شوقی شوقی گدا، گونڈوی گد، چوکی گد، سجی میکساں۔ تی گد و وشی نہ برے، ریٹانش بدے منا۔ ریٹ واجہ سستا ریٹ ترا دیاں۔ ایشی چنچو؟ کم واجہ صبر کن من ایر کایاں۔ بچار واجہ کجا گدا تو زورے؟ گد سجی شوقاں وشی وشی گدا، گونڈوی زہگی شریں شریں چو۔ گد دستی کجا کجا گدا زورے؟ اشارہ بچار وشی گدی وشی۔ باز وشی گدا۔ بچاراں کا، بچاراں کا، شری شری گد۔ ایشی چنچو؟ ایشی 3000 روپی۔ 3000؟ ہاں واجہ تو گد زورے گو، ترا بھی گد وشی ریٹ دیاں۔ اے چنچکے گیں؟ اے 2500 گیں۔ گد شریں شریں گد ہستی۔ ایشی ء کمو کم کن۔ واجہ نبی۔ مہنگائی ہے، سک مہنگائی ہے۔ گد گران ہے۔ ہزارہ بدے نا۔ ہزار واجہ کجا بی؟ تو وت بچار مہنگائی کجا سری۔ تو ہزارہ گد لوٹے؟ ہزارہ نبی منی واجہ۔ واجہ پیسرا ما ہزارہ زرتا۔ پیسری گپا مکا واجہ، پیسری گپا مکا۔ بدی واجہ، بدی ہزارہ منا۔ بلے واجہ، بلے تو نزورے۔ تو زورو کے نا واجہ، بلے، بلے تو برو واجہ، تو برو وتی کارا کا۔ واجہ 1500 ترا دیا۔ واجہ تو برو وتی کارا کا یار، تو بل منا۔ برو واجہ۔ انچو وہ مہنگائی تو گد نزورے۔ تو گد زورو کنے، تو گد نزورے۔ بدے من 1500 زورے نہیں۔ زورو کنے، بل تو برو وتی کارا کا۔ بل واجہ من ندی تو بل واجہ برو وتی کارا کا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ تئی کرا شریں چارج ء؟ جی آؤ۔ پیش دار کو چارجرے۔ بیا۔ اے سمسنگ کمپنی واجہ؟ جی آؤ۔ اشی ریٹ چنچکیں؟ 700۔ اے منی ابا یا ٹیما 300 زورتا۔ 300 آؤ نہ، یعنی مہنگائی ہے۔ گڑا من برواں تو 300 نہ دیئے؟ 300 مار نہ کپتگن تو آخری 650 دے تر دیان۔ انچو واجہ من کرا نیستے گا 300 دئیے مزیران نہ دیئے گڑا مرواں۔ انچکا نہ کپتگا۔ شر۔ 300 ہی مہنگائی ہے، چارج لوٹی۔ اے مردارا من سوبی شیر گرگا دیم داتا، اے گارے وا۔ انی ابا وتی مات گل شیرا کاری، انی ابا شیرا کاری من بانکا وتی دیاں، انی ابا وتی بانک شیرا کاری، بانکے منی بانک شرکی چکے، قربان وتی بانک نامے، قربان اڑے ابا وتی شیرا کاری، انی ابا وتی شیر گرگشتا مگری قربان اڑے، شنکا وتی بانک واسطہ، منی ننکے، گردینے منی گردینے۔ دیر کوئی مردا کدی نے ما دیم داتا چک منی دستانو داری شیرا نیاری۔ انی ابا تی شیرا کاری اڑے، انی ابا تی بانک شیرا کاری۔ ہاں، اے بانک ابا، اے اب کشیں بانک ابا کا۔ اڑے من شوکیں جنکیں۔ اے تئی ابا شتو چونے شوکیں جنک۔ وتر کشتا۔ کشتگے وتر سوپینے پہ شیرا۔ شیر کجی جلدی شیرا کش۔ شیرا کش بوتل آپ کن جلدی کن۔ شیر کرگا مردم را چو دیر کن۔ اڑے جستا مکن۔ جی، جی، من گارا وتی بانک واسطہ۔ زانے چونے؟ تو وشانی کن اشرا؟ ننک دستان داری، سوبی ننکی دستان داری، ہچ وڑا نہ ساری۔ جنے آوڑے نے نئے کہ بوتل کنگی ہیں۔ چونے چی شیر تو گتا زانا؟ جلدی کن تو بگو شیر کجی جلدی ننک دستان داری۔ جنے سستا ہے ہم شیرا و پر رہے۔ کجی جلدی بیارے۔ من پیسرا بزانتے من و گزا نگے ہر رو۔ تو گپ مجن تو جلدی کشے ننک منی بربادی سوبینے۔ چونے وشیں چیزے زانا جنین گتا من مروچی۔ ننک دستان داری سوبی ننکے۔ نساڑی۔ ادا بچار جنین۔ اے نو چیے؟ اشرا گوشاں ماوا۔ او سر بہ بات، اے نو چیے تو گتا وارتا؟ ما سوبین ترا دیم داتا کہ گزا 10 کلدارے گیں جنین۔ وارتا۔ ایشی کو تو چکا دیا۔ ما جنین چون کنی گنجائش نی، ہمیشی بدے، ہمیشی بدے۔ ننک منی ایشی کجا ہوا موتی ننک لاپا ریچا۔ اے و شکرے اشکی۔ بیمار کمنی ننک میشا نزور برو منی اس شیر ننکے کر بیا۔ ننک منا اوشتاری۔ جنین تو ہمیشی بدے نا۔ ایشی تو وات ورتی جانا بلکہ اے شریں تو بدیے۔ وتی چکا نہ دیا۔ منا اے گپ ڈاکٹر باجی نہ گوشتا کہ ننک را ماوا بگر بدے دوالا۔ مہنگائی گزارا کنگی ہے۔ ایشی و نوا منی ننک۔ تو کمو دپائی دے، کمو دپائی دے۔ ما زانا نہ ورتی۔ تو کمو بدے۔ ایشی ننک نوا ما زانا ننک نہ ورتی۔ دپکا مات گل دپکا دپکا۔ ور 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 قربانا۔ بانک قربانو تی ور۔ ہاں، بچار، بچار۔ چونی وشیں چیزے۔ ماتے گل وشیں چیزے۔ ہاں، بچار۔ ہر رو ہمیں وڑے نے بدے۔ سستائیں ہم شیرا و پر رہیں۔ اے مہنگائی کے گزا زرت کن 4500 ءَ؟ اگہ گزا گت کت نہ کنے، ما وتی چکا نہ کشاں۔ ترا کشگایاں۔ انہ جنین ہمیشی ءَ بدے۔ بچار منی ننک چون ورگا انت۔ ایشی ءَ بگر تو دست ڈنڈا کنائینتا۔ بیارے ننک وارینگی چیزے نہ، بلے ما وارینانی۔ ہاں جنین بدے سک وشیں۔ ایشی ءَ ننک نوا برو 2000 کلدار جاگے بدل کن شیرے بگر۔ شریں تو ایشی ءَ دیاں کن، مرے 2000 کلدار جاگے بدل کنی کائیں۔ منا فون جنگی، چارج خراب ہے، مرا کلام بجنا چکر ہے، چونی چکے گھر کے۔ شر چارج خراب ہے گھر کے۔ صوبے چکے چارج گرے رواندا تا انگا گار گھر کے۔ بارے کے بڈا کو بو۔ جندی و پسے، وار تو واپسی، کار کت نہ کن، دندا کت نہ کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ ڈاڈے جوڑے وشے برابرے بنند۔ ہاں، واجہ تو حال ہمے تو مرچی خیری میں میتگ اتکے؟ واجہ جستا مکن، مرچی من تئی چارگ ءَ اتکگوں۔ منا گونڈے کارے بھی ہستیں۔ او گوش واجہ تئی کارا؟ واجہ کار گوشگی نئیں، بلے منا لج کن۔ من نزانی گڑا چون کنی۔ بارے؟ من اتکگاں تئی کرا بدلے ءَ۔ بگو واجہ۔ واجہ ایشیں کہ تو منا 2000 کلدار بدل نہ دیئے۔ 2000 بستر انچو نئیں واجہ۔ تو سرپد ئے انچیں مہنگائی اتکا۔ مئے تنخواہ اتکا 20-25 ہزار کلدار ایں۔ راشن اتکا 50 ہزار ئیگاں۔ کجا پورا بی؟ ہاں واجہ نی رمضان ایں۔ رمضان ایں یا تو زانے پورا ہچ نہ بی۔ واجہ من گو تو منا 2000 کلدار بداتیں، من وتی چکاں پہ چیزکے گے رمضان شریفی پیداکیں۔ ہچ نی ہچ۔ مردم پورا انچوشیں کہ 50 ہزار سامان گتا برو چلا ایرا بچارے۔ واجہ 1000 کلدار بدے گو۔ ہچ نی ہچ۔ من کیسے کے زر زر ایشاں۔ شر واجہ، شر واجہ، تکلیف معاف۔